Sabri gene sabri sabri godariyo Mame savai agine amdı Sefa da sefa bir diken Sabri gene sabri Mame savai çekdar Sefa da sefa diyor Birayı biken Selamet ya şahit o Mustafa Ziyadırı Sabri gene sabri Birayı savai Mustafa Sefa da sefa bir diken Sabri gene sabri Mame savai Sefa da sefa bir diken صدر جنات وارسنا فريق بدر يا بابي الصبي حسن احمد سفر سليم بلد طبعي ورك خشو بلاي الاسكي صدر جنات وارسنا فريق بدر يا خالد صبي حسن احمد سلام فريق بدر يا مختار الوان سفر سليم بدر يا فريق كيف خشو بلاي الاسكي صدر جنات وارسنا فريق بدر يا مختار الوان. Zernidan berhaye Herli şor gelirin Nesli şadiye Şare şadari Zernidan berhaye Herli şor gelirin Nesli şadiye Avar nesli nage Şekru şirin age Zerde ve şeriyat Ekşaran. Şirin age zerde ve seyyam Yar yavra sabah Bıra istefeni Sefada sefada yavra biker Azemina bıra cemil Memani cemi hasan Sefsafını gene diyor sıra bıra Tekine Mehmet Sefada sefada diyor Bıra biker Sadrı gene diyor sıra gönder yavre tekin Biraz ama İbrahim Hale sana sefada sefada yavre biker Hazır milan efanın Sadrı gene diyor rızı sılam İsmail Zahuri Hazır milan reis Şara Demir İsmail Zahuri Hazır milan reis Şara Semir İsmail Zahuri Hazır milan reis Şara Şarun İsmail Zahuri Hazır milan reis Şara Bircan Hazır milan reis Şara Şeşan İsmail Zahuri Hazır milan reis Sesatını gelen yari Rezu Sılam Nesini parverdan Şatı şava girdan Biri beşekini Dire dire verdan Nesini parverdan Şatı şava girdan Biri beşekini Dire dire verdan Aman nesini age Şekru şirin age Zerdi de ve şeryan Ey canan Hava nesrin age Şekru şirin age Zerdi de ve şeryan Ey canan Yürü Ahmet Recep Muhammed İdris Sınıfı Yaşam Sabahı Sadrı gelen yori sıra İsmail Zahoy Asım Reis Cuma Atavi Sadrı gelen yori sıra Samal Erkan Asım Kasir Elfan Sadrı gelen yori sıra Kadar Ahmet Erkan Birayi Sadık Sakın Muhammed Akın Firuzla Ebu Sağlam Hep Leyleski Sesatını gelen yori sıra Kadar Ahmet Sadık. شخار خانسکی وصلت گردگاری سلام سوار سردار علی سرخان را که خوش خانه خانسکی صدر گردگاری سلام گردگاری سردار. 93 gene diyarı sıra bres. Malamen şerri kim? Beştare kedilime, Ketye kedilime, Ketye ke vakti de, Yıkvareyme deyrendo, Ramazan ke vakti de, Yıkvareyme dide, Ramazan ke yareyme, Dendebete balayı, İbrahim'e bendeşme, benden jide duruyor, şu dünya. دوستان گندگاری سلامریس یاریا مصطفی برای سمای قاسمینو خب که بابا سلازی دارم. دوستان گندگاری سلامریس سمر توفیق توفیق دیردی سقط سقط یابره علیم. دوستان گندگاری سلامریس سلامریس دریا برای حقان حقان مختار و سقط سقط یابره علیم خوش برای نسکی. دوستان گندگاری سلامریس برای إبراهيم خانه سوای سقط سقط یابره علی حسن بینامه مالون ساطنی گردیاری سلامرس یار یابره خالد خالد عبد جلیل سقط سقط یابره علی که خوش یابره نسکی ساطنی گردیاری سلامرس. سلام رئيس غدريان رئيس دينا إبراهيم عبدال حاسمينا بفرد هر مصا خستمای زخوری این سامري گردیاری سلام رئيس. یاریا محمد فقه بفرد سلوکیان سرخطا سری بینه تبعی بمانان که خوشابره نزگین سامري گردیاری سلام رئيس غدریان اول منو یاری من سدیر سدیر زادم سرخود سری بینه کمنده سرخود یابره علی که خوشابره نسیم صدری گرد یار سلام رئیس غدریان سدیر زادم ایمان برودرم. وصابني گردیاری سلام رئیس سمیان ساله سرخود سری بینه کمنده که خوشا خلانه خواند صابني گردیاری سلام رئیس شبک مالون سرخود سرخود یادره علی صابني گردیاری سلام رئیس. اول بعدی حاصل قسمه خواند محمد فقه صابني گردیاری سلام رئیس سلام رئیس دریا رمضان عبد کریم سرخطا سری بینه کمنده تبعی بمانا که خوشابره نسکین ساطنی گردیاری سلام رئیس دریا خانه سامایی. Sazı, Bejna. سلام رئیس دریا دیوانه چمی عصام حال چمی پیروزه بگو سلام سلام دریا میمانم که خوشم ری دستگیر سیستان دروی گنر یاری سلام رئیس ایرو سخانه من پیروزه بگو سلام سخانه تمایی میمانم سیستان دروی گنر یاری سلام رئیس ایرو سعید پیروزه بگو سلام که خوشم ری دستگیر سیستان دروی گنر یاری سلام رئیس دریا يونس سعيد. سبب رئیس دریان برای صادق محمد آخر سرخطا که خوشمان رسه که خوشمان رسکی حساب گله یاری سلام رئیس سلام رئیس دریان رئیس دریان ابراهیم عبدال حاصل بینو دیوان جمع عصام برای جمع جمع عطایگن دیوان یسمانش برای فکر جمع عطایگن دیوان رقت برای محمد جمع عطایگن دیوان ایشتر نسی کاندید حساب گله یاری سلام رئیس دریان رئيس دراهي ابراهيم عبدال بلش براي نعمان حسن سلامة سليم لكم هذيك خوش بري لازقين بريارك يا دياري سلام رئيس بدريان براي نعمان. سرگمداوی ساتنو کند یاری سنابرس سرحی سرخانه سوایی سرخط سرخط دیابدی که خوشیان بلای نسگی دوستاتنو کند یاری سنابرس ایزدو ایسان سرخط را سری بینگمده تمایی میبانا که خوشیان بلای نسگی ساتنو کند یاری سنابرس نام سوایی بلای حسین سرخط سرخط دیابدی صندوق گلر یاری سنابرس سنابرس هدریان رئیس درای برای عدنان سرخط را سری بنگومد تابایی میبانان سرگومد یامره بهدی این صندوق گلر یاری رز سلام خیلی خوشین سنابرس هدریان خانه هیدس اومد سرخط را سرگومد یام بهدی پیروزه بگوزا و حاصل بینا میبانان صندوق گلر یاری سنابرس Şerebe, berroe, zafer, malik. سجمع داوين صادري كان دياري سنافريس استمد دربان هیرو به بساله که خوشا خلا نبخوان صادري كان دياري سنافريس در استمد دربان سنافريس در يهمنت حقا سقط سقط يا بهدي وصادري كان دياري سنافريس عبد الله رمضان سقط سقط يا بهدي صادري كان دياري سنافريس برازاوا سیفدی سقط سقط يا بهدي صادري كان دياري سنافريس برازاوا برای سمای مصطفى سقط سقط يا بهدي صادري كان دياري سنافريس سنافريس دریا مسجد سقط سقط يا قصوان خواه بهدي صادري كان دياري سنافريس دریا مسجد سليمان عيسى. برای مهدی ساطر کنه دیاری سنافرز حتی جاسم سقط سقط یا مهدی ساطر کنه دیاری سنافرز باب سمایی آساینا کلوزی که باب سقاطی داریم و ساطر کنه دیاری سنافرز وکال رئیس سقط سقط یا مهدی صدر كان دياري سلام رجل در عمل وقام عزيزي عقل عاطل سقط سقط يا مهدي صدر كان دياري سلام ريس Ben de سرخوان سیدی قمت تمایی میمانان که خوشا خوشگاه خوان دوستان گنه سلام ریگا دریا هدا تماشان سلام ریگا دریا علی امان سرخوان سرخوان مختار محمد سلام گنه سلام ریز بابه سمای سرخوان سرخوان مختار محمد سلام گنه سلام ریز محمد نوردین سرخوان سرخوان مختار محمد صابون گلدیار سلام ریز خانه سمای حسین سرخوان سرخوان مختار محمد صابون گلدیار سلام ریز خانه سمای برای حسین سرخوان سرخوان مختار محمد حسین میدان بانان صابون گلدیار سلام ریز دوستان دلوی گنه دیواری سلام ریز و دریا ریز سیدی اول بیادی سیخوان رستگان یا محمد مختار محمد صاحب دلوی گنه دیواری سلام ریز سوزانا نوردین سیخوان که خوشما خانانه خواهد صاحب دلوی گنه دیواری سلام ریز و دریا خوشگاه سوزان. برای لزگین دوستان گله دیواری سلام ریز سلام ریز و دریا براز زمان اول ابراهیم سرخواد رسته گمدیان مختار محمد دوستان گله دیواری سلام ریز براز زمان سیفدین سرخواد سرگمدیان مختار محمد سلام گله دیواری سلام ریز سلام ریز و دریا خانه سمایی برای سیدین ایوانه چوره برگه پیروز و مخصمان سلام گله دیواری سلام ریز این طرف داریم برای اندوان پیروز و مخصمان که خوشیان برای لزگین سه سات گله دیواری سلام ریز و دریا برای اندوان. سلامتیان سری بده قمت تمایی بانا که پاشیان برای لزگین سامدوی که ندیاری ریز و سلام بله بابه سامایی سرخواد را سرگمتیان محمد حج احمد حاضر بینامه بانان دوستان دوی که ندیاری سلام ریز بابه سامایی چک دار. سبت السرقوميا محمد حاج عماد أصلا بلاد بلد الصدري كلا دياري سلامريس دياري أهلي سبت السرقوميا محمد حاج عماد صدري كلا دياري سلامريس سبت التوفيق سبت السرقوميا مامي خان محمد صدري كلا دياري سلامريس دياري توفيق دياري مامي صبي حسن سبت السرقوميا محمد حاج عماد أصلا بلاد الصدري كلا دياري سلامريس رئيس صبي مصطفى سبت السرقوميا محمد حاج عماد الصدري كلا دياري سلامريس دياري حاجي حاج عماد سبت السرقوميا رئيس محمد كيف شبر الإنسان صدري كلا دياري سلامريس دياري حاجي سلامريس دياري برای یلماز یلماز رئیس سرخطران سرقوميا محمد محمد الصدري كلا دياري سلامريس برای دولدین دولدین حجمه سرخط سرقوميا برای خان محمد صدري كلا دياري سلامريس سلامريس بدريا مامي جانگیر جانگیر حجمه رئیس سرخطران سرقوميا برای خان محمد كيف خشبنا نسر سيصدري كلا دياري سلامريس دياري سيدي سرخطران سعد ناقا وجمع عبدامي الصدري كلا دياري سلامريس دياري أمري أورهان سرخطران سرقوميا مامي خان محمد صدري كلا دياري سلامريس ودياري أمري أورهان حجي حجمه سرخط سرقوميا بابي خوان سرقوميا بريفة حاصل من التميم بلان صدني كده ديار سلام ريجو دريا حجي حجمه سلام ريجو دريا ولي قريش سرخط سرقوميا بابي خوان محمد صدني كده ديار سلام ريجو دريا قرش ديراني شهيد اسمه سرخط سرقوميا محمد حجمه صدني كده ديار سلام ريجو دريا رئيس شاهين. صدري كلا دياري سلامريس دياري حجي حجمه سرخط سرقوميا بري خان حمد كيف الشمري نسكين صدري كلا دياري سلامريس صبري أورهان سرخط سرقوميا بري خان حمد صدري كلا دياري سلامريس دياري أمري أورهان أولي موسى عمد سرخط سرقوميا محمد حجي عمد رئيس السلام دياري أمان. أبا إبراهيم براسما سيخون نصر كمال محمد حشام حسن من أمي بلان نصدر كده دياري سلام رئيس. Serdar Hazı kem güne veriyor. Serhat. سيصاب بدون كان يدقون سلام عليكم يا بري محمد. زمان برا صبري سميان سفرك يا فشا والقصير وخان صبري كان يدقون سلام عليكم. يا بري محمد محمد حسن يا بيشان سفر صبري وبابي صبري إبراهيم علي صباي سقط سقط يا بري علي حصل من أمي قلوب صوتني قد قبري صباي تبي سقط سقط اليوم أمي قلوب محمد صوتني قد قبري صبري تبي في بديني علي صباي حسين سقط سقط اليوم محمد حج أحمد حسين من أمي قلوب صوتني قد قبري صبري.